Le chat du rabbin, خرج في 2011 هو فيلم d'animation français réalisé par Johan Sfar و Antoine Delesvaux. هو adaptation للسيري متاع الباند ديسيني من تصوير وكتابة جوان سفار اللي خرجت في 2002 plus exactement les tomes 1, 2 et 5. الفيلم تحصل على عدة جوائز بما فيهم لو كريستال دو لون ميتراج فيستيفال دانيسي في 2011. Alors, اللي لازم تعرفوه على سفار انه قاري فيلوزوفي وإلى بورد أسئلة وجودية وإيدنتيتير ويسانتولوجي particulièrement على les relations qu'entretiennent les religions بين بعضهم. Donc même si باش نلخص الفيلم ننصحكم تتفرجوا عليهم بعد. déjà موجود en version française originale على اليوتيوب. دونك الحكايه تصير في بدايه العشرينات مع الكوميونيتي متاع اليهود في الجزائر. القطوس متاع الغابه في الكسبه دالجير يحكي لنا حكايته مع الماتر متاعو وبنته اللي لهي بيه زلابيا اللي يحبها برشا. القطوس يعيش في حياة عادية وآمنة لين نهار ياكل البيروكي متاع مولاه سويتا كوا يولي يتكلم. الغابة يولي ما عادش يحب يخلي القطوس مع بنته سورتو بعد ما يشوف الفاسون اللي يخمم بها وزوز يبداو كونفرساسيون على الإيمان والجودايزم وين القطوس يقرر يكونفيرتي للجودايزم ويعمل سابار ميتزفا رغم اللي ما يصدقش بوجود إله أما سي دون ليسبوار إنه بعدها الغابة يخليه يرجع لزلابيا. دونك يمشيو أون فيزيت للغابان دو غابان وين يقولوا ما ينجمش يكونفيرتي خاطرو بريمو قطوس ودوزيو لا موتيفاسيون نتاعو مش صحاح وتوفى الفيزيت بعركة. كي يشوف الغابان بنته تبكي على قطوسها يقرر يتكلف هو بتعليم اليهودية للقطوس. دونك لي لوسون يبداو والقطوس يناقش في كل شيء في التوراة ويعطي في دي كونتر اكزامبل سيانتيفيك للحاجات اللي يقول فيها الماتر متاعو. بعدها بشوية الإدارة اللي تابعة للاستعمار الفرنسي تكونفوكي الغابان باش يعدي دوفار متاع ديكتي سويتا كوا كان ينجح يولي الغابان اوفيسيال متاع الحياة متاعو. الغابان يتدرب مساعدة القطوس وفي الليل نشوف القطوس باش يحلم une séquence que je trouve assez poétique. Avant, quand je n'avais pas la parole, je faisais des rêves simples. Dans mes rêves, je poursuivais de petites bêtes. Les animaux plus gros me poursuivaient. Je courais très vite pour leur échapper. Enfin, je trouvais refuge dans les bras de ma maîtresse. Elle me donnait 1000 caresses. C'était des rêves de petits chats. Depuis que j'ai la parole, tout a changé. Je cauchemarde. Je rêve que ma maîtresse est malade et qu'on ne peut pas la soigner. Je rêve qu'un jour, je ne la vois plus et qu'on me dit qu'elle est partie en voyage. Je passe mon temps à dire à tout le monde qu'elle est partie en voyage, mais qu'elle pense à moi, qu'elle va bientôt revenir avec un cadeau. Un jour, le rabbin a trop de peine de m'entendre répéter cette fable. Il me prend sur ses genoux et me dit la vérité. Elle est morte. Ouais. Depuis que j'ai la parole, je rêve souvent que ma maîtresse est morte, que le rabbin se retrouve seul avec moi, et le rabbin rejette la religion, il renie son maître, congédie ses disciples. Alors moi, qui n'ai jamais cru en Dieu, je dois faire semblant d'y croire pour lui remonter le moral. Allez maître, regarde, il est partout Dieu, même si on ne le voit pas. Me sers pas ces boniments, je les connais trop. J'insiste, je lui dis que je veux faire ma bar mitzvah pour le motiver, pour qu'il se sente responsable de quelqu'un. Toutes ces histoires, ça suffit. Et puis explique-moi une bonne fois pourquoi tu veux tellement être un humain alors que je voudrais être un chat. Alors dans ce rêve, mon maître et moi, on se transforme en chat. On traîne dans les rues tard, la nuit, on fait les poubelles des boucheries dont la viande n'est pas cachère. Il y a des chattes qui miaulent, j'en chope une par le cou pour lui apprendre un peu. Mon maître ne veut pas comme ça, des restes d'humanité, ou alors il est vieux. Et nous allons voir ma maîtresse. Mais elle n'est pas à son piano, elle n'est pas dans sa cuisine, elle ne lit pas de livres, elle est dans son tombeau. Et nous n'avons pas le droit d'y aller. من غدوة الغابان يمشي باش يعدي ديكتي متاعو مالغري اللي هو حاضر مليح حاس اليوم مش باش ينجم ينجح. دونك القطوس يدعي ربي يترانسغريسي محرم ويعيط أدوناي اللي هو اسم من اسماء ربي تقال كان في الصلاة عند اليهود ويرجع أوسيتو معاش يتكلم. يتعداو نهارات على الحادثة. الغابان يتلقى زيارة ملكة والسيد متاعو. فرد نهار الغابان يتلقى ريزولتا متاع الديكتي اما يرفض باش يحلها. دونك يمشي يدور في الكامباني وين يلقى صاحبه المسلم والإمام سفاغ يعديو نهار مع بعضهم وكي تيح الليل يقرر يشوف اللاتر وين يلقى اليوم نجح. دونك زوج يصليو واحد داير جيروزاليم والاخر لمكة وبعد ما شطحوا وغناو رجع الرابان لدارو يشارك في النوفال متاعو مع عائلته. مع الجو يلقى كاس جاتو من روسيا معبية بالكتب
ومبعوثة من فيلاج جويف غادي مساعدة صحابه يحلوا الكاس وين يلقاو جثة راجل روسي يمشي في بالهم مات أما باش يطلع حي ويطلع رسام أما حد ما ينجم يحكي معاه أباغ القطوس دونك يخمو كيفاش باش يترادوي باللي يحب يقولوا ويطلع حتى هو يهودي يصور لهم كيفاش وصل للغادي. ويقول له يلوج على راجل اسمه باستينوف. الغابة يمشي يلوج عليه توجور في الجزائر وفيكتيفمون يلقاه وسط كنيسة أرثوذكس ويطلع راجل سبيسيال شوية. دونك يهزو يحكي مع رسام اللي يحكي له حكايته ويقول له اللي عنده بروف اللي فما جيروزاليم ليجندير موجودة في أثيوبيا وين فما دي جويف نوار يحكيو انكور أراميان ويقنعهم باش يعملوا اكسبيديسيون يلوجوا عليها. يوافق الغابة ويخلي بنته مع ملكة ويمشي هو القطوس ولي دو روس بمساعدة اون اوتوشيني سيتروين من عام 1925 تاع باستينوف. وفي الثنية يعرضهم الإمام سفار اللي قرر يمشي معاهم في الرحلة وين تستنى فيهم برشا صعوبات. تبدأ بالقطوس كي تلسع عقرب ويدور يهزهم الإمام سفار القبيلة متاع مسلمين يداويبه. انتر طون الأمير متاعهم يطلب من الرسام يعمل له بورتري وواحد من اللي قاعد متاعو يتغشش كم كوا حرام الريكونفيغوراسيون اومان. أما الإمام سفار يقولوا اللي يحكي فيه غلط والأمير يجاوبوا اللي حتى هو ما عندوش مشكلة. بعد الإمام سفار ينصحهم باش ما يحكيوش على الريليجيون. Croyez-moi, notre Dieu n'est pas haineux. Il aime la science et les arts. Il n'est jamais aussi heureux que lorsque ses enfants sont paisibles. Quel dommage qu'il laisse tant d'ignorants parler en son nom. وعلى الرغم من نصيحته باستينوف يسكر ويبدا عركة على العشاء يتعارك هو وقاغد ويموت سويتك واحد هو يقتلوه. في خضم هذا الكل القطوس تعافى رجع يتكلم أما تعلم زادا وقتاش يسكت. الاكسبيديسيون تتواصل بعد ما يدفنوا باستينوف. قابلوا تانتان اللي تابع المستعمرين aussi insupportable que d'habitude. وفي ليلة من الليالي الروسي يخرج البار مع القطوس وين يقابل سيرفوز وسي لو كو دفودر يقرر يهزها معاه ويوافقوه الجماعة. بعدها بشوية يطلب من الغابة يعرسلهم ويواصلوا رحلتهم وين يقابلوا دوتر جويف أما حد ما سمع بجيروزاليم إثيوبيان. دونك في الثنية الغابة والإمام يتعبوا يقرروا يستناوهم دونك لي دو جون ماريي والقطوس يكملوا الرحلة وحدهم. وبعد عناء يوصلوا لجيروزاليم ساكنين فيها عمالقة لون بشرتهم كحلة ويحكيوا أرمينيا أما يطلعوا أوستيل شرطو بعد ما القطوس يقص على طفل صغير يعمل في بار ميتسفا متاعو باش يقول لهم يحب بار ميتسفا هو زادا. وهكاك الاكسبيديشن توفى كلهم يرجعوا لديارهم. القطوس أسعد ويحس فيهم فرحان اللي باش يشوف الميتريس متاعو بيانتو. Dieu du ciel et de la terre, transporte-moi au cœur de ses bras, garde-la heureuse avec moi jusqu'à la fin des temps. Qu'elle ne se marie pas et qu'elle ait jamais d'enfant. Amen.